Salut tout le monde, واش راكم؟ إن شاء الله تكونوا بخير. un nouveau vlog. حبيت نبارطاجي معاكم هاد المنظر الشباب، يعني اللي شفت هاد الزواوش الصغار مساكن غاضوني. هبطت من لا فواتور، على غديت لهم درت لهم شويه ما وحطيت لهم قلت كيف فوزي تري تري شو، دونك شوفوا كانوا يدوشوا يشربوا، شوفوا كيفاش كانوا قاعدين جو راكونت با. أنا قُلت نبارطاجي معاكم هاد المنظر، يعني صافي بليزير هاكا كي تشوفوهم كامل كيف et tout. ألوغ يشوفوا كاش واحد حط الماكلة ما نحكيلكمش. ألوغ اليوم رانا رايحين نديرو بيكنيك، دونك قُلت نبارطاجي معاكم واش نحكي لكم في هاد في هاد لا جورني هادي. صرا فينا العجب. دونك سيتي بريفو نروحو لفانسبوري بارك. On a acheté شوية مرقاز et tout, mais finalement لقينا هذاك البارك il était fermé, donc يدخلوا غير les piétons, donc il y avait pas où stationner et tout. Alors changement de direction, on a été le Alexandra Palace. Mais malheureusement, à Alexandra Palace, euh, aussi, c'était interdit de faire un barbecue. Alors, de faire un barbecue, donc, عاودنا خرجنا. Par la suite, on a choisi une autre direction. Donc, voilà, nous sommes à Alexandra Palace. Donc, j'ai partagé avec vous quelques moments. Mes enfants حبوا تمشينا هكا شوية. En attendant, mon mari راح شاف est-ce que c'était permis, c'était aussi possible de faire un barbecue, mais finalement, c'était pas possible. قال لك non, non, c'est interdit et tout. Donc, عاودنا ولينا on a changé la direction. وهنا جو لي بارطاجي معاكم هادي حبوا مي زونفون توجور يجي يشوفوا هنايا. كاين هكا واحد لي بوتي بواسون صغيورين هكا يحبوا يشوفوهم، كوم حنا نجو بزاف لالكسندرا بالاس، دونك يعرفوا هاد البلاصه. وهنايا رانا رايحين لكروز هيل، سي جوست ا كوتي دو شي نو. دونك هنايا كاين هادي فورست، دونك سي با ان بارك، سي اون فوري. فريمون كاين هاكا شغل دي فيرم، كاين كيما راكم تشوفوا. دونك بارطاجيت معاكم هاد لي مومون، يعني فريمون هنايا سي لا فوري، سي كالم، يا با بوكو دو موند اي تو. دونك finalement عجبنا الحال و on a pu faire on a pu faire le barbecue تاعنا. دونك فوالا هادي سي لونطري ديالها. فريمون عجبنا الحال، سي كالم، يا با بوكو دو موند. Alors finally on a décidé جينا لهنا. هادي شوفوا natural forest. alors خرجوا الدراري لي سكوتر تاعهم اي تو. المسيو راهو يدير لنا في الباربيكيو. سي بو، يعني ما كاش بزاف الغاشي تو، وهنا نقدروا نديروا باربيكيو. دونك كوم اون بريباري تو نيتو اوبليجي. فوالا، ومن جهه من هيك كاين ان لاك. بعد ما نكملوا نديكم تشوفوا كاين من هيك كان لاك اوسي. عم نشوفوا كاين هيك لي فامي تو مقعدين. جو باس كو فوزاريف افوار، نقرب لكم شويه. فوالا هامليك، ومن بعد نروحوا لتما ونوريكم. دوك راني ميته بالشر هنا. فوالا بديت نجبد في اللحم اللي كنت مارينيتو البارح في الليل. فوالا لي بروشات تاعي هامليك. فوالا دي تروك اي تو. هنا جو فيان دو بريباري المرقاز. فوالا الوغ هنايا بعد ما حطينا الباربيكيو تاعنا اي تو. دونك كنا نشويو في اللحم المركاز اي تو. هنا لي بوتي راحو يدورو شويه افيك مون ماري، وانا قلت نوري لكم هكا شوفوا كوم سي جولي اوسي سي تري تري كالم. يعني فريمون ولا غير واحد الراحه النفسيه هايله ما نحكي لكم. سي تري تري كالم وما كاش لي بيستول. فينالمون جيتي تري اليز. شوفوا المشي ما قدرش يصبر، ما قدرش راحوا تصوت روحوا.
هذا سي مون ساندويتش بالهريسه. واش نقول لكم؟ الله الله واش نحكي لكم. الطبيعه والهواء واحد الحال. واش نقول لكم؟ هايل هايل هايل. سي مانيفيك مانيفيك مانيفيك. جاو دي فواتور كاراو هنا على كوتي مي راحو. انا تيرميني نقينا كامل وين كنا قاعدين تو. فوالا تو تي بروبر. ودوك نوري لكم الهيكل واللاك. دوك نروحو نشوفو. نانو فين دخلنا كاين تاني طريق منا. فوالا هذيك حنا من جينا. وهنا كاين واحد اللاك. هيا مامي. Some ducks in there. Yeah, I don't know. I want to see some ducks. Yeah, of course, look. Just be careful. Okay. Donc voilà les filles, شوفوا هاوليك هذاك لو lac qui était en face de nous. Donc شوفوا شحال c'était beau et c'était calme aussi. Il y avait pas beaucoup de monde, il y avait quelques familles juste à côté. هنا en face, j'ai vu un truc qui m'a attirée. Donc قلت نبارطاجيه معاكم. Ils étaient en train de préparer, كانوا مع les préparations. Je pense qu'il y avait un wedding. So رحت أنا بالعقل. Alors شوفوا les filles هم حاطين لهم الفروت حاطين لهم لي بوجي تو. مي لو بروبليم سي كي بيرسون ايسي. باقي مازال ما لحقوش. سيغمون راهم جايين في الطريق اي تو. alors شوفوا شكون سي بو. شوفوا سيغمون راهم جايين. دونك انا جي بروفيتي قلت نصور لكم. تشوفوا غير شحال الشباب. ما حبيتش ندنا بزاف اون سي جامي ولا ما يحبوش ولا باسكو كاينين واحد الزوج قاعدين منا. Je pense que Romain, ils ont préparé ça. C'est très très beau. Allez, mon let's go. I found the stick. هنا وغوتور دونك قلت ندير دارة عند نكست عندهم نشوفوا واش راهم دايرين ونشوفوا كيف دونك فوالا. دونك راهم دايرين شاسيل. يا بلان دو شوز تري انتريسون. دونك شوفوا لي بري تاع لي روب. يا دو تري بيل شوز. لي بونطالون لي هو. Là j'ai pris pas mal de choses. Il y a plein de choses. Alors قلت نبارطاجي معاكم. Même pour enfants aussi hein. Alors هنا وين كاين تاع كيدز. Il y a plein de choses aussi. Les chaussures aussi. راهم ساهل. دونك فوالا انا ندوز لاكاس. هي
Je vais partager معكم qu'est-ce que j'ai acheté. Donc نبداو الحاجه الاولى نبداو بهاد لو ساك. دونك نحي دابور هذا هكذا فوالا. دونك شوفوا نبداو بهاد لو ساك. شوفوا شحال الشباب عجبني بزاف بزاف. اي دابيتود انا شو با ترو كولور، دابيتود نحب غير لو نوار سينون مارون سينون بلو. انا هادو هما لي كولور لي جي لابيتود ندي فيهم لي ساك اي تو. مي هذا عجبني، il est trop mignon, il est petit et tout. وكما انا هاد الايامات راني كي نخرج بخون با يعني ان غران ساك اي تو، ما نديش بزاف الحاجات هكا نقول باش ما نتوشيش ولا. الوغ هذا عجبني بزاف. دونك شوفوا عنده هاد لا بتيت بوش هنا، وعنده اوشي هادي راه معمر بالكواعد داخل. Donc, عنده aussi هنا عنده une petite poche à l'intérieur aussi. Donc, le prix تاعو 7 pounds. Le prix original donc كان يدير 26. Donc, شوفوا voilà هاولي كان يدير 26 رجعوه 7 pounds. Donc, j'ai pris هادو pour mes enfants. Alors, شوفوا شحال شابين عجبوني. Alors هادو pour le prix تاعهم شوفوا راهم يديروا 5 pounds alors que كانوا يديروا 12 pounds. شوفوا voilà. Donc هايليك la deuxième et j'ai pris deux la même chose pour mes enfants كيف كيف same price. bon هادي ما فيهاش. donc هايليك شوفوا شحال شابين فيهم هنا هكذا هاد لو ريبون منا. Voilà, هادو لكم هادو 5 pounds. Alors qu'est-ce que j'ai pris ici? Alors j'ai pris pour moi هاد la robe. أنا j'adore هاد le style. Donc j'ai pris هاد la robe. شوفوا voilà 14. باغ كونطخ كي خلصت في لاكاس خلصت 13 ما خلصتش 14 سي 13. هادي سي براتيكمون لو ميم موديل. بون ماشي كيف ابارك هادي لي بوش تاعها شوفوا هاملك هنايا ماشي سور لو كوتي، وعندها هنايا الفوق هادي فيها هكذا شغل كوم ان كروشي هنايا. جو سي با سكو زاريف با وي. دونك هنا شوفوا هادي وهادي نو هادي هنايا شوفوا الفوق سي سامبل. لا دوزيام اي لا تروازيام جي بري هاد لا كولور سي ان بلو نوي. هادي سي براتيكمون لا ميم كيما هادي شوفوا فيها هاد لي بتي كور، وهادي سامبل اون بلو. دونك كيف هادي تاني سي لو ميم بري مي كامل قلت لكم خلصتهم 13. دونك فوالا لي في هادو هما المشتريات اللي درتهم عندنا. دونك ان شاء الله يكونوا عجبوكم، ان شاء الله نتوما ثاني تروحوا وزالي تروفي كيك شوز اللي تعجبكم باسكو كاين با مال دو شوز لي شوسور لي تروك اني وريت لكم شويه. دونك نخليكم نقول لكم تهلاو في روحكم. ان شاء الله يكون عجبكم لو فلوق دوجوردي، ان شاء الله تكون عجبتكم التحويسه تاعنا لو بيكنيك اوسي اللي درناه اليوم، عجبكم هذيك الاريا اللي كنا فيها. دونك نقول لكم تهلاو في روحكم، ما تنسونيش توجور avec des commentaires et aussi un j'aime. ونقول لكم تهلاو في روحكم. et à très bientôt ان شاء الله. باي.